تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 612. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 600.